بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين عليه وعلى آله الطيبين الطاهرين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: وإذا قيل لهم آمنوا كما آمن الناس، آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. جدی طبیعت بھی ٹھیک ہے تے نیت بھی ٹھیک ہے، ایک بار اپنے نبی پاک دی ذات تے درود پاک پڑھے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا خاتم النبیین. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قولنا. اننی فی بحر ہم مغرق، خذ بیدی سہل لنا اشکالنا. اما بعد، نہایت تھی واجب الاحترام دوستو، بزرگ اور عزیز بھائیو، اوئے بندے دے پتر بن کے بو، کوئی بولے نہیں تم تواڈے وچوں بھائی، سٹیج تے ہوئے یا سٹیج تو پیچھے ہوئے، کسے بندے نو کسے کوئی آپس دی گفتگو کرن دی کوئی اجازت نہیں. زیادہ ضروری گل ہوئے پنڈال چوں باہر جا کرو، آپس دی گلاں کرو کہ میں قطعی طور تے اپنی گفتگو نہیں کراں گا. اودی وجہ میں تواڈے کو ووٹ منگن نہیں آیا، مدینے والے دی گل کرنا ہے. ووٹاں دے وچ ہوندا لالا لالا ہوندی، نعرے پیندے ہوندے، نال رولا پیا ہوندا ہے. سرکار دی گل میں کر لگا، تواڈی مہربانی، زیادہ ضروری گل ہوئے پنڈال چوں باہر اے کنا تو پیچھے جڑے شور پہ کردے نے، میری آواز جاندی پئی، بڑی مہربانی اپنی آواز نو کنٹرول کرو. جاؤ بھائی، کوئی انتظامیہ والے ساتھی، شور نہیں ہونا چاہیے کسی صورت بھی. جاؤ تسی آپ، جاؤ نو جا کے چپ کرواؤ، جڑا کام کرنا چپ کر کے کرو. او چلو گھر جڑا وی بندے نے بولن ڈیا، گھر ہوے یا ویلی ہوے، حضرات دی وقار، تسی تے میں نبی مکرم شفیع معظم نور مجسم جان دو عالم صلی اللہ علیہ وسلم دے پاک ذکر دی پاک محفل دے اندر شریکاں، دعا کرنا اللہ میری تے تہاڈی حاضری قبول فرمائے. جس محبت، جس پیار، جس چاہت، جس عقیدت نال اس محفل پاک نو سجایا گیا ہے، اللہ پاک اس تے اجر عظیم عطا فرمائے. گزارش ہے اے سٹیج تو لے کے او آخر تک، اے مولویاں نا ڈائلاگ نہیں، حقیقت ہے، ریالٹی ہے. تسی سارے میرے سر دا تاج ہو، میرے واسطے انتہائی قابل صد احترام ہو. کیوں؟ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. سب میرے واسطے قابل احترام ہو، کیونکہ میرے مصطفیٰ جل رحمت دی ذکر دی محفل وچ تشریف لے آئے ہو. اللہ تانوں دین و دنیا دی برکات عطا فرمائے. گزارش ہے، ایک ریکویسٹ کرنا چاہنا، عرض کرنا چاہنا، گزارش کرنا چاہنا کہ رمضان المبارک دیاں ببرکت گھڑیاں ہون، لیلۃ القدر والی عظیم تے ببرکت گھڑیاں ہون، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر دا موقع مل جائے، پھر بندہ چوتری بن کے بہ رہے، منہ سبحان اللہ نہ نکلے، یہ بد قسمتی تے بد نصیبی ہے. خدا دی سچی قسم، رب راضی ہو دے تے جڑا یار دا ذکر سندا تے گج کے سبحان اللہ کر، او نامراد زبان ہے، او بد قسمت زبان ہے جنوں مصطفیٰ دے ذکر کرن دا موقع ملے. پھر ببرکت گھڑیاں، پھر لیلۃ القدر، انیاں ببرکت تے شانہ والی رات ہوئے، تے پھر بندہ آکھے جی میں ہن چودھریاں تے میرے گھر ایک سلائی کھلوتی ہے، تے میں 10 پیڑیاں دا مالک ہاں، رب کعبہ دی قسم، او بد قسمت زبان ہے، ورنہ نصیباں والا ہے ہی ہوے جڑا مصطفیٰ دا ذکر جھوم جھوم کے کردا. گزارش ہے، میں نبی پاک دے منبر تے بیٹھا، میں غلط بیان نہیں کرنی، میں یہ کر دیاں گا، وہ کر دیاں، پھٹے پھان چھڑاں گا، ایسا کوئی چکر نہیں. تقریر میں انہی دیر کرنی ہے جن دیر تہاڈا مزاج ہوئے، جے تہاڈا مزاج ان کر کے بہن والے ٹھیک ہے شاہ جی بیٹھے ہیں تو گل شروع کرو، تے میں غلط بیان نہیں کرنی، میں یہ کراں گا، کولے مکولے کر کے میں ٹائم پورا کر کے نکل جانا. میں کہوں گا میں یہ کر دیاں وہ کر دیاں گا، کیونکہ تقریر ہوندی ہے عوام دے مزاج نال، تے پھٹیاں تے بیٹھ بندہ چاں چاں کرے، ہاں جی صاحب اللہ دیاں رحمتاں ہیں نہیں جڑا مصطفیٰ دا ذکر کر.
اور جوانوں اللہ توڑیاں جوانیاں سلامت رکھے. علماء نو پوچھو, میں ذمہ دار نہ عرض کرنا چاہنا, حدیث دی روح نہ عرض کرنا چاہنا, تینوں تے مینوں جوانی رب نے گو نواز گو تے گو عمران گو دے نعرے مارن واسطے نہیں دتی. تو پتہ نہیں کی سننا پیا یار, انج نہیں تقریر ہونی. میں اونچی تھان تے بیٹھ پے وینا پے کیڑا سبحان اللہ کیڑا نہیں آندا پیا. جے نہیں چارے بندے نبی پاک دا ذکر سن کے نہیں پیا دل کردا, ہاتھ بن کے ترلا کرنا تے ہن تلے کر چھڑ. میرے والا ویکھیا جی ادھر, او ویکھے جنوں سبحان اللہ کہنا ہے. ہائے نبی پاک دا صدقہ, موچاں لٹے حضور دا صدقہ, کارا کوٹھیاں جگیرا مربے زمیناں ٹریکٹر ٹرالیاں کاروبار سب نبی دا صدقہ کھائے تے پرلے درجے دا پھر نمک حرام نہیں کہ نبی دے ذکر دی واری آوے تے منہ کو چھڑے. نمک سنی ٹلا ہو سکدا ہے, سنی سست ہو سکدا ہے, رب کعبہ دی قسم ظفر والے رہن والے ہو, سنی نمک حرام نہیں ہو سکدا. اسی نبی دے کھانے تے نبی دے گیت گانے. میں عرض کیا کر دسا, خدا کی عزت کی قسم, رب نے جوانی گو نواز گو تے گو عمران گو دے نعرے مارن واسطے نہیں دتی. اے بیڑا گھر کدے نو حکمران دا, ادھی قوم نو گو نواز گو دے چانے لایا, ادھی قوم نو گو عمران گو دے چانے لایا, مگر نہ خدا کی عزت کی قسم رب جوانی دتی ہے. یار دے قصیدے پڑھ, رب جوانی دتی ہے, مصطفیٰ دی نعتیں پڑھ, رب جوانی دتی ہے, لبیک یا رسول اللہ دے نعرے مار, رب جوانی دتی ہے, ختم نبوت تے پیرا دے, رب جوانی دتی ہے, نموش رسالت دا سپاہی بن جا. اگر کوئی بندہ حدیث ویکھنا چاہے تے میری ویڈیو ریکارڈ ہون لئی ہے, میں گلو پھرنا چاہواں پھر نہیں پھرن دیندی, وکھانا میری ذمہ داری ہے, منوانا کوئی ذمہ داری نہیں. رب کعبہ دی قسم جوانی دا مقصد ہی مصطفیٰ دا ذکر کرنا ہے. انشاءاللہ تیری جوانی سلامت رہے, پتہ لگے مرد بیٹھے ہیں. سبحان اللہ, بیبیاں دی آواز نو پردہ ہے, جڑی عورتوں دی آواز نو پردہ ہے, مرد دی آواز نو کوئی پردہ نہیں. جے تسی اج مینوں پتہ لگے کہ مرد بیٹھے نے تے گالوں نال لبائی گئی یا رسول اللہ نعرہ مار کے ووٹ نہیں پانا ہے. سبحان اللہ, جڑے ٹھہرو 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 رک جاؤ رک جاؤ, اے میرے مزاج والا نعرہ نہیں, سیدھی گل ہے. دوجے مولویاں دا سانو نہیں پتا, حافظ آباد دی بے سوادا ہو کے گھر نہیں جاندا. میں تو اپنی گل اپنے میری میں اپنے شریعت عذر دسنا پیا, اے شریعت عذر ہے, حافظ آباد دی بے سوادا ہو کے گھر نہیں جاندا. اسی باہروں بے سوادے ہو کے تو جی بی بی سی دا منہ گل نہیں کردی, سمجھ آئی جے؟ جے میں سچی گل نبی پاک دی گل کرنی, میں محبت نال تیری مہربانی ہاں, نہ آپ بے سوادا ہوئے نہ مینوں کری. سبحان اللہ, اور ساڈے بڑے کم نے شرم کرن والے, جتھوں سانوں ذرا شرم نہیں ہوندی, تے نبی دا ذکر تے عزتاں دیندا, نبی دا ذکر تے شاناں دیندا. اوئے یاد رکھو سنیو, تسی میرے تو سیانے لوکو, دنا لوکو, پرے پنچایت وچ بہن لوکو, مینوں ایک بندہ وکھا چھڈو کہ نبی دا نعرہ نہ مارے تے بڑی عزت لے کے بیٹھا ہوئے. سبحان اللہ, میری بات تو سمجھے نہیں, میں نہیں سمجھا سکیا, ریپیٹ کر دینا, میں پھر سنا. اوے ایک بندہ مینوں دس چھڑو کہ میرے نبی دا نعرہ نہ مارے تے بڑی عزت لے کے بیٹھا ہوئے, تے یا ایک وکھا چھڑو نعرہ مصطفیٰ دا مارے تے نبی نسل نہ تارے. سبحان اللہ, جیڑا نبی دا اللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. توجہ فرماؤ, انشاءاللہ نال ہلے میری تقریر شروع نہیں ہوئی, ہلے تو میں جڑا کہ ماحول ویکھے میں اپنا مڈ بلن دیاں کہ میرا تھوڑا سا سفر سوکھا ہو جائے. یاد رکھو سنیو, بڑی مہربانی توجہ چاہواں گا. میں عرض پیا کرنا کہ میں عرض پیا کردا سا کہ ایک بندہ مینوں وکھا چھڑ میرے نبی دا نعرہ نہ مارے تے بڑی عزت لبھی ہوے تے رب کعبہ دی قسم تسی تے سیانے تے پرے پنچایت وچ بہن لوگو, ایک بندہ وکھا چھڈو کہ نعرہ کملی والے دا مارے تے نبی نسلاں نہ تارے. اودی میں ایگزامپل دینا چاہنا, مثال دینا چاہنا. او یار, پنڈی دی ایک ٹھوک کا رہن والا ملک برادری کا لڑکا جنوں شاید محلے وچ وی کوئی نہ جاندا ہوے, ملک ممتاز قادری رحمت اللہ تعالی علیہ, او تیرے تے میرے نبی دی نموش تے دتا پہرا تے
جنازے وچ زمانے دے ولی تے غوث تکے پہ کھاندے نے تے نبی دے گستاخ نو واسلے جہنم کیتا ہے بظاہر بادشاہ ہے بظاہر وقت دا گورنر ہے تسی اج وی میڈیا دا دور ہے نیٹ دا دور ہے اج ہنے پشک یوٹیوب تے ویکھو جنازہ سلمان تصویر 13 بندے بغیر وضو تے سنے جتیاں تو نہیں سمجھے میری بات غلامی رسول دا نتیجہ ای نبی پاک دی غلامی دا سلا کہ جیڑا نبی دا نعرہ مارے اودے جنازے وچ اج وی تسی ویکھو نا اسلام آباد تے بڑے بڑے دا قبضہ سی سارے گھروں کر یار نے میرا غازی اج وی اوتھے ہی ہے اسلام آباد تے اج او آیا او گیا پر رب کعبہ دی قسم غازی نبی دے ناموس تو قربان ہو کے صبح قیامت تک اسلام آباد دا مالک بن گیا نہیں سمجھ آئی تے جڑا درے مصطفیٰ دا باغی ہوندا ہے پھر ای آندا مینوں کیوں کڈیا جو مینوں کیوں او تینوں کڈیا نہیں تینوں اوتھوں نکلیا گیا تو اس واسطے حضرت دی وقار توجہ فرمانا سیاست بات نہیں نبی پاک دی گل سنانا چاہنا اگر اجازت دیو تو میں گل شروع کراں آ جڑے فرنٹ سیٹ تے بیٹھے ہو نا بھائی تہاڈا ذرا زیادہ فرض بندا ہے فرنٹ سیٹ والی سواری سو جائے نا ڈرائیور اپنا کرنا پھردا ہوندا او تاں مر مینوں سستی پائی آ یہاں تے بہنا نہیں سی جے بہ جا تو سبحان اللہ توجہ فرمانا شعر میں تمہیں سناواں گا اللہ مینوں خوش قلوب بنائے میں شعر پڑھ لینا بیان میں کچھ اور کرنا سی مینوں میزبان کچھ اور موضوع دے چھڑے چلو توجہ فرمانا فرمایا میرے نبی نو انج منو جویں نبی دے صحابہ منیا میں انشاءاللہ وعدہ کرنا میں گل تیرے پڑ پلے پا کے جاواں گا بس تو میرے مزاج دے مطابق ہو توجہ فرمانا اللہ دا قران ہے میری گات ہوے تے اپنے سفر والے شہر چ پاس چھڑ چھڑو کسی اور دنیا دار مفتی بنوانے دی بات ہوے تے بالکل تسلیم نہ کریا جے رب دا قران ہوے نبی دا فرمان ہوے ہن سینے نے لاؤ اللہ وحدہ لا شریک نے فرمایا لوگو رب ہو کے حکم پہ دینا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ لوگو میرے مصطفیٰ نو انج منو جی میں نبی دے صحابہ منیا بولو انج منو جی میں نبی دے اچھی بولو انج منو جی میں نبی دے صحابہ منیا میں اج دا میرا موضوع اے وے کہ میرے نبی پاک دے صحابہ حضور نو کیویں منیا سبحان اللہ آ کئی ہوندے نے چور سارے نے سانجھے جدر دی وہاؤ در دا چھج او نہیں جی اسی شاہ جی سارے دے سانجھے ہاں میں کہ اسی سارے رل کے لعنت پانے سانجھ پھڑے تے نہیں سمجھ آئی رب مارے گا تو اسی جانے گرامی میں بیان تا کرنا قرآن دے لوکو نبی نو انج منو جی میں نبی دے صحابہ منے آو میں دسنا چاہنا میرے نبی دے صحابہ حضور نو کیویں منے آ قبلہ بڑی معذرت نال میں نہ کوئی ووٹ کو نہیں لینے جڑا مینوں انہاں دا دید وی آ گو سیدھی تے صاف گل ہے بڑے بندے میں نہ بٹ مینوں پہ انج ویندے مینوں نظر ہی لا چھڑنی ہونا او پیڑیو میں کلاں دی تقریر نہیں پیا کردا عذابے قبر میں نہیں پیا بیان کردا 12 بجے چر کچھ ہلکی جی سمائل ہونی چاہیے یار میں مصطفیٰ دی گلاں کرنا پیا اس واسطے تھوڑی جی سمائل سنی دے چہرے ہونی چاہیے پریشان ہو میری گل سمجھ نہیں ہوندی پئی توجہ بڑی مہربانی توجہ شیر میں تمہیں سناؤں گا شیر والے بڑی دور ہے فرمایا لوکو رب ہو کے تینو حکم دینا میرے مصطفیٰ نو انج منو جی میں نبی دے صحابہ منیا بولو انج منو جی نبی دے صحابہ منیا بولو انج منو جی نبی دے صحابہ منیا او صحیح
وخانا میری ذمہ داری ہے، منوانا کوئی ذمہ داری نہیں، ٹچ میرے ول، تسی میرے ول ویکھو، میں مندر کشی کر کے او باپ تہاڈے سین تے سانچ وچ تارن دی کوشش کراں گا۔ حضرت ختم تو جو برداشت نہیں، قران تے پیا لوکو مصطفیٰ نو انج منو جویں نبی دے صحابہ منے، ہن ویکھنا نبی دے صحابہ حضور نو کیویں منے، تیرے تے میرے مصطفیٰ دا کافراں دے نال اک معاہدہ ہو رہیا ہے۔ حضور دا ابو جہل دی پارٹی نال لیاقت علی، حضور دا ابو جہل دی پارٹی نال اک معاہدہ ہو رہیا ہے، اک ایگریمنٹ ہو رہیا ہے، جویں تسی ویندے ہو اج حکومت پاکستان دا لو بھائی سنیو، اینی گل لکھی مولا مشکل کشا نے، حدیث بخاری شریف دی تانوں میں بخونا سمے در نال، اینی گل لکھی مولا مرتضیٰ نے، اس سارے کافروں تے کھڑے ہو گئے، انہیں کہے کڑی گل ہے بھائی، علی پاک نے فرمایا کی ہویا، انہیں آکھیا جے رسول اللہ مان لئیے تے ساڈی تہاڈی لڑائی کا دی، ہائے ہائے توجہ ہے، انہیں آکھیا بھائی جے رسول اللہ مان لئیے تے ساڈا تہاڈا رولا کا دا، لڑائی مڑ تے گل ہی مک گئی، جناب اے رسول اللہ کٹو محمد بن عبداللہ لکھو، اسی محمد رسول اللہ نہیں مانتے، اسی کہنا ساڈے ورگا بشر ہے، اسی تے رسول مانتے ہی نہیں، جناب رسول اللہ کٹو محمد بن عبداللہ لکھو، سنو سنیو میرے پیر نے کی جواب دیتا، فرمایا اے کافرو کی آندے ہو پے، انہاں کہ رسول اللہ کٹو محمد بن عبداللہ لکھو، علی پاک نے فرمایا کافر تے ہو نال پاگل وی ہو، سبحان اللہ، ہائے ہائے کافر تے ہو ڈیمانڈ کر دیو کہ اسی کٹیے حضور دا نام، جاؤ تباہ ہو جاؤ، تہاڈی خام خیالی ہے، تباہ خراب ہے تہاڈا، تہاڈی ایک گندی سوچ ہے، سوال ہی پیدا نہیں ہو سکدا، اسی نبی پاک دا نام نہیں کر سکدے، حضرت توجہ فرمانا، بیان پہ کرنا نبی نو انج منو جویں نبی دے، بولو بولو انج منو جویں نبی دے، ہن رولا پی گیا، گل لمبی ہو گئی، او آکھن کٹو اے آکھن نہیں، چکر حکم ہوگی میں
سمندر پار کر جاواں سونا تہاڈا حکم ہوئے میں ہواواں دے روح نال ٹکرا جاواں حضور تہاڈا حکم ہوئے میں پہاڑاں دیاں چٹاناں نال ٹکرا جاواں پر کملی والیا او ہو ٹپرے او ہو جانور نے جڑے تیرے نال اٹھاندے نے اسی تیرے نال اٹھان والے نہیں سونے اسی تیرے نام نو مٹان والے نہیں او ہور قبیلے ہے او ہور جانور نے او ہور مشبی بہروپیے نے جے چونے دی بالٹیاں تے کوسیاں لے کے تیرے نام نو ٹانڈے پھڑ دے نے مدینے دے لاڑیا اسی تیرے نام دیاں تسبیحاں کڈن والے سبحان اللہ یار اسی تیرے نام نو کٹن والے نہیں او بولو تے صحیح نہیں حضور اسی تیرے نام نو مٹان والے نہیں سونے او ہور ٹپر ہے او ہور قبیلہ ہے جڑا تیرے دے منہ تے بھلا کردا ہے مشکل کشا شیر خدا حل اتا اسد اللہ وجہ اللہ کرم اللہ وجہ الکریم کعبے دا گوہر زہرا دا شوہر حسنین دا بابا نبی دا ویر تے سنیاں دا پیر میرے نبی دے کے ہاتھ جوڑ کر کیتی مالا دے کاجل والے آ اے و تو ہا دے چہرے والے آ ولل دی زلفا والے آ حامی مندیا ٹڈرا والے آ یاسین دے شیریاں دے لڑیاں والے آ ید اللہ دے ہتھاں والے آ وجہ اللہ دے چہرے والے آ ول اثر دے زمانے والے آ لام رخ دی جان والے آ اے فنا شرط کو ان الہوا دی زبان والے آ سونیا اسی تیرا نام کٹن والے نہیں تیرے نام نو مٹان والے نہیں تیرے نام نو ختم کرن والے نہیں علی ہاتھ جوڑ کر کر دے تمنی والے آ اسی تیرے نام دی محلا جپن والے آ تیرے نام دی تسبیحاں کڈن والے آ تیرے نام دے قصیدے پڑھن والے آ تے علی کی پیر کر دے یا رسول اللہ اسی گلی گلی کوچا کوچا نگری نگری بستی بستی اے ہوئی قصیدے پڑھن والے آ اے ہوئی آوازیں بلند کرن والے آ اے کمنی والے آ اج ظفروال شہر دے اندر اسی تیرے نام دی محفل سجا کے اے ہوئی اعلان کرنا چاہنے آ اے ہوئی منادی کرنا چاہنے آ اے ہوئی دسنا چاہنے آ او دنیا والیو ساڈا سنیاں دا عقیدہ اے وے ساڈا ایمان اے وے آو ذرا علی دے عشق دی ترجمانی کر دے جانا اہل سنت دا عقیدہ بیان کر دے جانا ساڈا سنیاں دا عقیدہ ایمان اے وے تیرے نام وچ رب رکھیاں شفا والے تیرے نام وچ رب رکھیاں شفا والے ایک منٹ بھائی ایک منٹ میرے نبی دے نام چلا شفا رکھیے تے مرد ہوئے جڑا مر جائے اپنی گل تو ہٹتا نہیں تینوں اللہ تیری جوانی سلامت رکھے سینے دا زور رکھے پتہ لگے نبو شیری شاہ دے محافظ بیٹھی ہوئے نے لبئی کا یا رسول اللہ دے نعرے مارن والے نے او سنیو سینے دا زور لا کے کہہ دے جو تیرے نام وچ رب رکھیاں شفا والے تیرے نام وچ رب تیرے نام وچ رب رکھیاں شفاواں بڑے منہ مینو نظر پہ آتے نے ہاتھ بھی چکے نے ویندے بھی میرے والے نے پڑھ پڑھ دے کوئی نہیں پے حضور دا ذکر بار بار بندہ آندا چنگا نہیں لگدا ایٹی بابرکت رات رحمت الہی دا نزول پہ ہوندا ہے بول بولے کم آ گیا ادھروں نگاہ کرم اٹھ گئی تے بیڑا ہی پار ہو جائے گا اس واسطے حجاب لا محبت مل کے کہہ لے تیرے نام وچ رب رکھیاں شفا والے تیرے نام وچ رب اے تے بیبیاں دی آواز مرداں
دی آواز وچ گئے سینے دا ٹل لا کے گئے جتے بازو وچ کوئی بیماری ہے اپنا بازو تھلے رکھے جتے بازو وچ نبی دے عشق دی طاقت ہے بیٹھا یا کھلوتا ہے اللہ رسول زامن دے کے ہاتھ بلند کر کے کہہ لے تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے تیرے نام وچ رب اے میرے سر تو ذرا چوکھی آواز ہونی چاہیے تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے علی المرتضیٰ کی پیر کرتے کملی والیا تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے سڈیاں دا عقیدہ کی کملی والیا تیرا نام لیا تیرا نام لیا تل جاندیاں بلاواں نے تیرا نام لیا یا سیدی یا رسول اللہ تیرا نام لیا تل جاندیاں بلاواں نے تے قرآن کی پیدا وَإِلَّا تِيلَ لَهُمْ آمِنُوا تَمَا آمَنَ اللَّهُ محبت اگر سبحان اللہ اوہ دنیا والے میرے نبی نو اج منو جوے نبی دے صحابہ بنے آئے قرآن انج منو جی نبی صحابہ اب اگے چلیے وکار ایک حدیث بعد چلے بھی بخاری شریف سنانا بخاری شریف چ گٹے پچھو سکے ہوں مسیح سے آ کے مفتی یاد بنیا ہوں نہیں جی ساری مسئلہ کے ایڈے چوڑ چوڑ بندے خدا دی میں نہیں سمجھ آئی تک پھٹیاں تے بہ کے چاں چاں کرنی اوے نا مولویاں دی کیڑی گل ہے جتھے کوئی لگا ٹھیک ہے میرا خیال میں پچھلے اپنی بات نہیں سمجھا سکیا میں رپیٹ کر دینا لگا ٹھیک ہے وہ چلیا ٹھیک نہیں جی کوئی جتھے لگا ہوئے ٹھیک ہوئے تو رب نو نبی کرنے کی لوڑ نہیں سی رب نبی کا نہیں کان ہے جدا بیڑا گھر ہوتا ہے تو صراط مستقیم تے چلاؤ سبحان اللہ اس واسطے یہ گل نہیں کرا جتھے کوئی لگا ٹھیک ہے ٹھیک وہی ہے جڑا مصطفیٰ دی غلامی وچ سبحان اللہ تو عزیز آنے گرامی بیان تو کرنا نبی نو انج منو جویں نبی دے گل بڑی سواد والی جی حدیث بخاری شریف دی وہی گل میں جو بیان کرنا میں وکھاواں گا ذمہ دار رکھ اے حدیث بیان کر کے ایک میں حدیث تانوں پوچھنی ہے تیسری سناواں کہ نہ جے تساں کہ سنا چھوڑ تے سنانی ورنہ میں دوسری حدیث بیان کر اپنی بات نو ختم کر دینا توجہ ہے سبحان اللہ حضرت توجہ فرما حدیث بخاری شریف دی ہائے تے جدوں بخاری شریف دی گل ہوندی نا مینوں میرے اپنے مامو جان حضور قبلہ خطیب علیہ السلام پیر سید شبیر حسین شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ اللہ آپ دے مزار تے لکھاں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے جدوں سنیو بخاری شریف دے حدیث سناندے سن ایک شعر وی پڑھدے ہوندے سن جڑا سونا کسوٹی تے پورا نہ اتریو سونا کھرا ہوندا
حدیث تینوں سنانا بخاری دی پر گل اوتھے آ جاندی ہے بنا عشق نبی بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری بنا عشق نبی جو پڑھتے بخاری آتا ہے بخار کو آتا ہے بخار آتا ہے بخار کو آتا ہے بخار کو نہیں آتی بخاری حدیث بخاری سے تو میں ہونا پر شرط تو یہ اگر میرے بل ویکھو گے نا میں ساری اونج کر کے وہاواں گا سارا سکیت سارا نقشہ تیرے ذہن وچ اتارن دی کوشش کراں گا شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات لیکن حضرت ویکھنا میرے بل شرط ہے حدیث بخاری شریف دی راوی اس حدیث پاک دے حضرت سہل رضی اللہ تعالی عنہ تے بیان پہ کرنا نبی نو انج منو جویں نبی دے انج منو جویں نبی دے ہن ویکھو میرے بل منظر کی ہے حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ حدیث سے راوی نے راوی مولا حضرت حسن حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں ملا دیو اوے ظفر والد رہن والے اوے نبی پاک دے نوکرو سبحان اللہ اوے میرے نبی دے کمینو سبحان اللہ اوے میری نبی دی غلامی دے پٹے گلاں وچ پان والے ہو سبحان اللہ اوے سچے سنی یا رسول اللہ کہن والے ہو سبحان اللہ اوے ختم نبوت دے نعرے مارن والے ہو سبحان اللہ اوے میرے نبی پاک دے نموس دی خاطر کٹ مارن والے ہو سبحان اللہ ویکھو میرے ول حدیث بخاری شریف دی راوی حضرت سہل فرماندے ملا دیو نبی پاک دی مسجد سی حضور دی مسجد کھجور دے کھگیاں دا چھت سبحان اللہ بھائی جان سبحان اللہ اللہ تو نوے سے مدینے پاک لا جائے کھجور دے کھگیاں دا چھت توجہ میرے ول کھجور دے تنا دے تھم وچ میرے مصطفیٰ دا منبر سبحان اللہ اے میرے محبوب دا منبر ہے کھجور دے تنے دے تھم نے کھجور دے تن جڑے کھگیاں دا چھت اے مصطفیٰ دے صحابہ بیٹھے نے او حضرت سہل رضی اللہ تعالی عنہ کھڑے نے توجہ ہے او حضرت سہل اے نبی پاک دے صحابہ اے میری سرکار حضرت سہل فرماندے ملا دیو لجپال خطاب کردے نے پے صحابہ سونے دا خطاب سندے نے پے یار کیا منظر ہوئے گا کیا سما ہوئے گا کیا ماحول ہوئے گا جدو کملی والا خطاب کر دے ہونگے تو صحابہ خطاب سن دے ہونگے حضرات تو فرمانا حضرت سہل فرمان دے ملا کے جو مصطفیٰ دے رحمت بیان کرتے نے پئے صحابہ میرے مصطفیٰ دا خطاب سن دے پئے خطاب کر دیا کر دیا او حضور دی مسجد مین گیٹ مین دروازہ مسجد نبی شریف دا او پچھے ایک بڈڑی جی مائی تسی ویکھو میرے ول بڈڑی مائی جسم کمزور ہے نہیں فل بدری دا عالم ہے تے انج کر کے نا او دے ہتھ کمپ دینے پے سبحان اللہ نہیں نہیں بے سوادیاں کر چھڑے تے اے حضور دے صحابہ اے میری سرکار او حضرت سہل حدیث بخاری شریف دی تے موضوع اے وے نبی نو انج منو جویں نبی دے صحابہ وے او حضور دی مسجد دا مین گیٹ ہے مین دروازہ ہے اک بڈڑی مائی ہے جسم کمزور ہے نہیں فل بدری دا عالم ہے تے انج کر کے نا توجہ انج کر کے او دے ہتھ کمپ دینے پے مدینے والے بڑے چاہ نال بڑے مان نال بڑی عقیدت نال بڑے شوق نال مدینے والے میں اس چادر تے اپنے ہتھاں نال کڑھائی کر کے آندی ہے میرا تحفہ قبول کر سبحان اللہ بولو میرا تحفہ اللہ یا رسول اللہ یا علی پھر سنو بات ہے نا اے صحابہ اے
میری سرکار او حضرت سہل او بڈڑی مائی ہاتھ وچ پھڑی ہے چادر تے انج کر کے ہتھ کم کرے سونا میں بڑے چانل بڑے پاتل بڑی عقیدت نال اس چادر تے اپنے ہتھاں نال کڑھائی کر رہی ہے کر کے آندی ہے میرا لج پالو میرا تحفہ قبول کر لو میرے تے تیرے مصطفیٰ جان احمد نے حضور فرمایا لمما لیاؤ لفظ مینوں دیو حضور نے بی بی کولوں چادر لئی لج پال نے کول رکھ لئی میرے مصطفیٰ نے چادر رکھ لی کول اچھا حضرت سال فرماندے نے میرے نبی نے چادر جھلے رکھ لی کول حضور پھر صحابہ کرام وچ محلے گفتگو ہو گئے یہ فیصلہ کرو بہنا کہ نہیں بہنا ذرا جلدی کر لو سبحان اللہ حضور پھر محلے گفتگو ہو گئے حضرت سال فرماندے نے بڈھی بھائی تھوڑی دیر کھلو کے ویکھیا سرکار تک چادر کول کر چھڑی او تھو ہس جڑ گئے آقا جی سبحان اللہ فرمایا جی اماں لج پالو میں ایڈے چاہ نہ لے کے آئی ہوں ایڈے مان نہ لے کے ایڈی شوق نہ لے کے حضور میرا تے شوق بھی پورا نہیں ہویا فرما اماں میں تو سا قبول کر لے نہیں آقا انج تے نہیں نا فرما اچھا کی چاہ دیو سونے چادر مینوں لک بن کے وکھا سبحان اللہ سونا مینوں چادر لک بن کے وکھاؤ حدیث بخاری شریف دی حضور فرما اچھا اماں میں تو سا ٹھہرو تو سا رک جاؤ میں چینج کر کے اونا تھوڑی توجہ میرے والا ہے سبحان اللہ سونے میں میں واری جاواں کملی والیا تیرے قدماں دی خاک تو صدقے سبحان اللہ کملی والیا مینوں تے بڑا ہی سونا لگن لیا سبحان اللہ انداز میرا اپنے حدیث بخاری یا رسول اللہ میں تہاڈے قدماں دی خاک تو صدقے حضور سبحان اللہ حضور مینوں تسی بڑا ہی سونا لگدے ہو کملی والیا فرمایا جی اماں حضور نے صحابہ وی پوچھو نا تانوں چادر پنی کیڑی لگدی سبحان اللہ حضور نے کبھی پوچھو نا حدیث میں ہونا بخاری شریف دی انداز میرا اپنا حضور نے فرمایا صحابہ جی یا رسول اللہ دسو بھائی چادر کیسی لگتی پئی تمام صحابہ یک زبانوں کو بولے سونا سبحان اللہ او حضرت سال کھڑے نے راوی حضرت سال نے فرماندے نے تمام صحابہ یک زبانوں کے سونے سبحان اللہ واہ واہ کملی والا کیا بات ہے یا رسول اللہ ویری گڈ لکنگ سرکار چادر بڑی پھبی جے کملی والے او بڑے سونے لگن ڈے او حضور کمال ہو گئی ہے جسلے تمام صحابہ کرام نے دتی نا گواہی او نکر چو تہاڈی توجہ ہے سبحان اللہ او نکر چو ایک صحابی رسول نے ہاتھ کھڑا کیتا یا رسول اللہ آقا جی سبحان اللہ جی میرے غلام جی دسو کی گل ہے حضور مینوں وی تے پوچھو نا تانوں چادر بننی کنج دی لگدی سبحان اللہ حضور مینوں وی تے پوچھو فرما تسی دسدیو حضرت بڑی توجہ میرے پاس آنا کرے جی بھائی تسی دسدیو حضرت سال فرماندے نے او صحابی بولے تے آ کر تے حضور میں ایتھے کلو کے کوئی نہیں دسنا سبحان اللہ ایتھے کلو میں نہیں دسنا تساں کتے جا کے دسنا سبحان اللہ اے ہائے ہائے کہہ لے سبحان اللہ نہیں بول چکے نہیں سبحان اللہ حضور تساں کتے جا کے دسنا حضور میں تہاڈے کول آ کے دسنا سبحان اللہ بڑی مہربانی توجہ حضور فرمایا کول آ جاؤ کول آ جاؤ حضرت سال فرماندے ہیں اے سارے صحابہ او بڈھی مائی اے میں کھڑا اے میرے مصطفی اوتھے صحابی سول ٹردے حضور دے کول آ کے نا میرے نبی دے ودھو ہاتھ دے چہرے نو ویکھیا ولیل دے زلفاں نو ویکھیا با سال دے کاجل نو ویکھیا صحابی رسول حضور دے کول آ کے سونے سبحان اللہ سبحان اللہ اس تو اگے سوکھا کر کے میں کوئی نہیں سمجھا سکدا سمجھ آئی تاں سبحان اللہ نہیں آئی تاں سبحان اللہ میں رپیٹ کر دینا رپیٹ کر دینا او تو صحابی رسول ترے ٹردے حضور دے کول آ کے نا نبی دا حسن و جمال ویکھے کملی والے سبحان اللہ واہ واہ کملی والے کیا بات ہے یا رسول اللہ چادر بڑی پھبی ہے بڑے سونے پہ لگدی ہو تے آکھو تے او صحابی دا ترجمہ اپنی زبان کر رہی ہے اے پڑھ لکھ بندے واسطے میں عرض کراں اور اپنے ذوق واسطے میری محبت آندی ہے صحابی رسول اوتھے ڈرے نے ایتھے میرے نبی دے کول آ گئے حضور دا حسن و جمال ویکھے یا سید یا رسول اللہ کملی والیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے کملی والیا چادر بڑی پھبی ہے یا رسول اللہ بڑے سونے پہ لگدے ہو تے میری محبت آندی ہے صحابی رسول نے بھی پھر اے ہویا کہے گا تمہارے حسین کا کونین میں جواب نہیں
لکھے بندے واسطے ارادہ کرنا چاہنا جی آندا ہوئے پھر محبت کہہ لیا جی او صحابی رسول حسن و جمال مصطفیٰ ویکھ کے ایہو ہی پیار کر دینے تمہارے حسین کا کونین میں جواب نہیں تمہارے حسین کا کونین میں جواب نہیں روپ ہو چل میں پنجابی ترجمہ کرنا تاکہ سارے مل کے میرے نبی دی مدح سرائی کر سکو او صحابی رسول حضور دے کول آگے حسن و جمال مصطفیٰ نو ویکھے آئے کملی والیا سبحان اللہ سبحان اللہ اے کملی والیا بڑے ہی سونے پہ لگتے ہو او دا ترجمہ انج کر لو صحابی رسول نے بھی اے ہوئی آکھیا ہوئے گا تیبا والمومایا تیبا والمومایا تیبا اوئے رسم نہ سمجھو کہ جلسے وچ بیٹھے ہاں مبارک رات لیلہ تل قدر دیا مبارک گھڑیاں نزول قرآن دا ٹائم مسلمان بھائیو اس واسطے ذرا منہ بنا کہہ لو تیبا والمومایا تیبا والمومایا تیبا والمومایا ایک سونا تو لگنے تجا فیر بھی تو مایا تجا فیر نہیں نہیں جی نہیں جنوں سرکار سونے لگ دے رہے ہتھاں نوں بلند کر کے سینے دا زور لا کے اعلان کر لو اک سونا تو لگنے تو جا فے تو مایا ہوئے تو جا فے پڑھوی جوانا پڑھ رہا محبت نال پتا لگے نبی دا غلام بیٹھا ہے او صحابی رسول حسن و جمال مصطفیٰ نو ویکھ کی پے آندے اک سونا تو لگنے تو جا فے شاللہ اس مبارک رات کا صدقہ اس بان نو کدی فالج نہ ہوئے جڑا میرے نبی دا ذکر کرے تے ایہو ہی آکھے اک سونا تو لگنے تو جا فے چلو صحابی رسول نبی دا حسن و جمال لے کے یا رسول اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے آندے کی ہون گے آندے کی ہون گے کملی والے ندی حب دی نا سکڑی ہے اوئے سبحان اللہ ندی حب دی سفیڑی اے ندی حب دی نا سکڑی ندی حب دی نا سکڑی حشر دے دن مایا گل تیرے تے مکڑی ہے مل کے کہہ لو حشر دے پڑھ لے پڑھ لے حضور دا ذکر بار بار بندہ آندا چنگا نہیں لگدا حشر تے دن مایا گل تے مکڑی گل تے رت مکڑی توجہ میرے ول صحابی رسول دا زندہ کیے کلیم اللہ نجی اللہ شفیع اللہ خلیل اللہ سفیح اللہ کلمت اللہ خلیفات اللہ پر حشر دے جن مایا گل تے رے تے مکڑی گل تے
لا الہ الا اللہ محمد رسول اللہ حشر تے دن مایا گل تے نہ پلا نہ تیر نہ شیر رب کعبہ دی قسم حشر تے دن مایا گل تے نہیں ہوئے گل تے او صحابی رسول حضور دے کول آ کے حسن و جمال مصطفیٰ نو ویکھیا اے مازاغ دے کاجل والیا اے میرے کل کائنات خدا دی خدائی دا بادشاہ وا حسن و جمال مصطفیٰ ویکھ کے صحابی رسول وی اے ہوئی عرض پہ کردے نے کملی والیا آسمانی اتارا اے آسمانیوں تارا ہے آسمانیوں تارا ہے کملی کملی والڑیا سانو تیرا سا جنوں کسی ایم پی اے دا سہارا ہے ایم این اے دا سہارا ہے اونوں میری دعوت نہیں جنوں سہارا دے پاپی دا سہارا ہے دعوت اونوں پہ دینا گھج کے کہہ لوگ کملی والڑیا سانوں تے سہارا ہے سانوں تے توجہ ہے میرے مصطفیٰ دا حسن و جمال وے کے نا بھائی جڑا سجے کھبے وے کے نا انہوں انشاءاللہ زرداری ٹکرے کملے ہو تسی حضور دی گل سن دے کچھ مینرز ہوندے نے کچھ آداب ہوندے نے او صحابی رسول ہم توجہ فرمانا اے حضرت سال کھڑے نے اے میری سرکار نے بلال توجہ کرو یار اے صحابہ کرام او بڈی مائی کھلوتی ہے او تو صحابی رسول حضور دے کول آ کے نچے ٹر دے حضور دے کول سونیا سبحان اللہ پچھلی گل بولتے نہیں گئے اچھا حضور سبحان اللہ کیا پاتے یا رسول اللہ حضور چادر بڑی پھپی جی لج پالو کمال ہو گئی بہت سونے لگن ڈا میرے نبی پاک نے فرمایا اے گل اوتھے نہیں سی ہوندی سبحان اللہ حدیث بخاری شریف دی بیان کر رہا ہوں انج مانو جو نبی نے حضور نے فرمایا اے گل اوتھے نہیں سی ہوندی لج پالو میری گل ہلے پوری نہیں ہوئی فرمایا اچھا دسو کی گل ہے حضرت سال فرماندے نے صحابی سنیا کہ یا رسول اللہ چادر بڑی پھپی جے کمال ہو گئی حضور بڑے ہی سونے لگن رہے ہو کملی والے چادر مینوں دے چھڈو سبحان اللہ سونے چادر سر مار کے ذرا سونے چادر مینوں دے مینوں دے چھڈو تے قران کی ہوندا ہے وا مسائل فلا تنہر سونے جدوں منگتا بوئے تے آ جا مڑ خالی نہیں موڑنا سبحان اللہ جدوں منگتا بوئے تے آ جا مڑ خالی موڑنا پھر آکھن دیو مینوں کوئی بڑیا تو چار کوئی بنیا تو چار ملکاں دا حاکم تو اے چھوڑ دے پیا تو چلا کوئی بنیا تو چار ملکاں دا حاکم کوئی بنیا تو چار ملکاں دا شاہی میرے کملی والے دی دو جگت شاہ حضور اے چادر مینوں دے چھڈو توجہ فرمانا حضرت سال فرماندے نے حضور فرما چل پھر تسی رکو تسی ٹھہر جو میں پھر چینج کر کے ہونا توجہ ہے
ਤੁਸੀਂ ਵੇ ਖੈਰ ਮੈਂ ਚੇਂਜ ਕਰਕੇ ਆਉਣਾ ਹਜ਼ਰਤ ਮੇਰੇ ਵਾਲੇ ਵੇਖੋ ਜ਼ਰਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲ ਸੱਲਮ ਮਿੰਬਰ ਤੋਂ ਉੱਠੇ ਕਾ ਸ਼ਾਨ ਨਬੂਤ ਤਸ਼ੀਫ ਲੈ ਗਏ ਚਾਦਰ ਚੇਂਜ ਕਰਨ ਵਾਸਤੇ ਚਾਦਰ ਬਦਲਣ ਵਾਸਤੇ ਅੱਛਾ ਸਰਕਾਰ ਚਾਦਰ ਚੇਂਜ ਕਰਨ ਬਦਲਣ ਚਲੇ ਗਏ ਜਿੰਨੇ ਸਹਾਬੀ ਨੇ ਚਾਦਰ ਮੰਗੀ ਨੇ ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮਿੰਬਰ ਦੇ ਕੋਲ ਖਲੋਤੇ ਨੇ ਐ ਸਹਾਬਾ ਉਹ ਬੁੱਢੀ ਮਾਈ ਉਹ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਜ਼ੂਰ ਚਲੇ ਗਏ ਅੰਦਰ ਇੱਕ ਸਹਾਬੀ ਸੁਣ ਇੱਥੋਂ ਬੋਲੇ ਜਿਹਨੇ ਮੰਗੀ ਉਹਨੂੰ ਪੁੱਛਿਆ ਇਹ ਚਾਦਰ ਕਿਉਂ ਮੰਗੀ ਜਦੂਰ ਕੋਲ ਕਿਉਂ ਮੰਗੀ ਚਾਦਰ ਦੂਰ ਕੋਲ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੇ ਆਪ ਸੋਚ ਨਹੀਂ ਆਈ ਉਹ ਬੁੱਢੀ ਮਾਂ ਜਿਹਨੇ ਤੋਹਫਾ ਦਿੱਤਾ ਲੈ ਬੂਹੇ ਤੇ ਖਲੋਤੀ ਹੈ ਯਾਰ ਕਮਾਲ ਮੈਂ ਖਰੀ ਤੋਂ ਪਹਿਲੇ ਚਾਦਰ ਮੰਗੀ ਕਿਉਂ ਮੰਗੀ ਚਾਦਰ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਉੱਥ ਬੋਲੇ ਇਹ ਚਾਦਰ ਕਿਉਂ ਮੰਗੀ ਜਦੂਰ ਕੋਲੋਂ ਕਿਉਂ ਮੰਗੀ ਹੈ ਆਪਣੇ ਆਪ ਸੋਚ ਨਹੀਂ ਆਈ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪਣੀ ਅਜ਼ਵਾਜ ਮੁਤਹਰਾਤ ਆਪਣੀਆਂ ਬੀਵੀਆਂ ਦੇ ਹੁਜਰਾਂ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਚਾਦਰ ਵਿਖਾਈ ਵੀ ਨਹੀਂ ਯਾਰ ਤੂੰ ਸਾਹਿਬ ਪਹਿਲੇ ਚਾਦਰ ਕਿਉਂ ਮੰਗੀ ਚਾਦਰ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਉੱਥ ਬੋਲੇ ਹਜ਼ੂਰ ਅੰਦਰ ਗਏ ਹਜ਼ੂਰ ਅੰਦਰ ਗਏ ਬਿਆਨ ਕਰਨ ਨਬੀ ਨੂੰ ਇੰਜ ਮੰਨੋ ਜੋ ਨਬੀ ਦੇ ਹਜ਼ੂਰ ਚਾਦਰ ਚੇਂਜ ਕਰ ਗਏ ਨੇ ਇੱਕ ਉੱਥ ਬੋਲੇ ਉਹ ਪਿਆਰੇ ਵੀ ਚਾਦਰ ਵਾਸਤੇ ਕਿਉਂ ਮੰਗੀ ਗਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੇ ਆਪ ਸੋਚ ਨਹੀਂ ਆਈ ਕਿ ਸਰਕਾਰ ਦੀ ਪਹਿਲੀ ਚਾਦਰ ਮੁਬਾਰਕ ਪੁਰਾਣੀ ਹੋ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਨਵੀਂ ਚਾਦਰ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਵੀ ਹੈ ਯਾਰ ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਚਾਦਰ ਨੂੰ ਕਿਉਂ ਮੰਗੀ ਚਾਦਰ ਹੁਣ ਹਜ਼ੂਰ ਅੰਦਰ ਨੇ ਇਹ ਸਾਹਬਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੋਈ ਉੱਥੋਂ ਕੋਈ ਉੱਥੋਂ ਕੋਈ ਉੱਥੋਂ ਕੋਈ ਉੱਥੋਂ ਤੇ ਕੋਈ ਉੱਥੋਂ ਕਿਉਂ ਮੰਗੀ ਆ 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 ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਿਹਨੇ ਮੰਗੀ ਸੀ ਨਾ ਵੇਖਿਆ ਵੀ ਮੇਰੇ ਪੀਰ ਭਾਈ ਤੇ ਚੜ੍ਹਾਈ ਕਰ ਗਿਆ ਇਹ ਚ ਮੈਂ ਤਾਂ ਪ੍ਰੈਸ਼ਰ ਪਾ ਗਿਆ ਉਹਨੇ ਕਹਾ ਮੇਰਾ ਪੀਰ ਭਾਈਓ ਠਹਿਰੋ ਰੁਕ ਜਾਓ ਚੁੱਪ ਕਰੋ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਜਾਓ ਸਾਰੇ ਹਜ਼ਰਤ ਸਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਾਰੇ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਮੰਗੀ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੁਸਕਰਾ ਕੇ ਕਹਿਣਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਮੰਗੀ ਹੈ ਕਮਾਲ ਨਹੀਂ ਹੋ ਗਈ ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਕੋਲ ਮੰਗੀ ਹੈ ਨਾ ਮੈਂ ਜਾਣਦੇ ਹਜ਼ੂਰ ਜਾਣ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਤੇ ਕਾਹਦਾ ਗੁੱਸਾ ਕਰਦੇ ਹੋ ਪਏ ਕਾਹਦਾ ਪ੍ਰੈਸ਼ਰ ਪਾਉਂਦੇ ਹੋ ਪਏ ਮੈਨੂੰ ਗੁੱਸੇ ਨਾ ਹੋ ਮੈਂ ਲਜਪਾਲ ਕੋਲ ਮੰਗੀ ਹੈ ਸਰਕਾਰ ਜਾਣ ਤੇ ਨੌਕਰ ਜਾਣ ਮਿਸਾਲ ਦੇ ਦੇਣਾ ਮੈਂ ਆਪ ਨੂੰ ਆਖਿਆ ਜਨਾਬ ਜਰਾ ਚਾਦਰ ਦਿਆ ਜੀ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਫੜਾ ਛੱਡੀ ਇੱਥੋਂ ਮੁੰਡਾ ਮੈਨੂੰ ਆਖੇ ਸ਼ਾਹ ਜੀ ਇਹ ਚਾਦਰ ਸੈਫੀ ਸਾਹਿਬ ਕੋਲ ਕਿਉਂ ਮੰਗੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕੀ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਇੱਥੋਂ ਬਣਾ ਲਿਆ ਕਹਿੰਦੇ ਕਿ ਬਾਬਾ ਜੀ ਇਹ ਉਹਨਾਂ ਕੋਲ ਚਾਦਰ ਕਿਉਂ ਮੰਗੀ ਓਏ ਤੈਨੂੰ ਕੀ ਦੇਣ ਵਾਲੇ ਜਾਣਨ ਤੇ ਮੰਗਣ ਵਾਲੇ ਜਾਣਨ ਮਿਸਾਲ ਦਿੱਤੀ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦੀਨ ਮਿਸਾਲਾਂ ਦੇ ਸਮਝਾਇਆ ਸਹਾਬੀ ਸੁਣਿਆ ਕਿ ਬਈ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਤੈਨੂੰ ਮੰਗੀ ਹਜ਼ੂਰ ਕੋਲ ਮੰਗੀ ਹਾਂ ਮੈਂ ਜਾਣ ਤੇ ਹਜ਼ੂਰ ਜਾਣ ਤੁਸੀਂ ਕਾਹਦਾ ਗੁੱਸਾ ਕਰਦੇ ਹੋ ਪਏ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਸਾਰੇ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਇਹਨੇ ਚਰੋਂ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੰਜ ਮੰਨੋ ਜਿਵੇਂ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬਾ ਬਣਿਆ ਇਹਨੇ ਚਰੋਂ ਸਰਕਾਰ ਆ ਗਏ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪਣੀ ਚਾਦਰ ਪਹਿਲੀ ਚਾਦਰ ਮੁਬਾਰਕ ਬੰਨ ਲਈ ਆਪਣੀ ਪਹਿਲੀ ਉਸ ਅੰਮਾ ਦੀ ਦਿੱਤੀ ਪਹੁੰਚੋ ਬਸ ਹਦੀਸ ਮੁਕਮ ਹੋ ਗਿਆ ਕਿ ਜ਼ਿਆਦਾ ਚਾਹਾਂਗਾ ਹਜ਼ੂਰ ਨੇ ਉਸ ਅੰਮਾ ਦੀ ਦਿੱਤੀ ਹੋਈ ਚਾਦਰ ਨਾ ਫਰਮਾਇਆ ਆ ਲੈ ਭਾਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਿੰਨੇ ਚਾਦਰ ਮੰਗੀ ਸੀ ਉਹ ਸਾਹਬੀ ਸੁਣ ਦੁੱਧ ਮਿੰਬਰ ਕੋਲ ਫਰਮਾਇਆ ਲੈ ਭਾਈ ਉਸ ਪਹੁੰਚ ਮੇਰੇ ਵੱਲ ਹਦੀਸ ਬੁਖਾਰੀ ਹੈ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਫਰਮਾਇਆ ਚਾਦਰ ਫੜੀ ਤੇ ਅੰਨ ਕਰਕੇ ਲਾਈ ਸੀਨੇ ਨਾਲ ਤੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਸਾਹਬਾ ਇਕਰਾਮ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕਰਕੇ ਪਤਾ ਕੀ ਆਂਦੇ ਨੇ ਓਏ ਮੇਰੇ ਪੀਰ ਭਾਈਓ ਓਏ ਕੀ ਸਮਝਦੇ ਹੋ ਮੈਂ ਬੇਅਦਬ ਤੇ ਗੁਸਤਾਖ ਹਾਂ ਮਾਜ਼ ਅੱਲਾ ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਚਾਦਰ ਆਪਣੇ ਲੱਕ ਬਨਵਾਸ ਲਈ ਓ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੈਂ ਲਜਪਾਲ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਸੁਣਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮਮ ਮਸਜਲਾ ਦੀ ਲਨ ਤਮਸਹੁ ਨਾਰ ਜੇ ਸ਼ੈਨਲ ਨਬੀ ਦਾ ਜਿਸਮ ਛੂ ਜਾਏ ਟੱਚ ਕਰ ਜਾਏ ਮਸ ਕਰ ਜਾਏ ਰੱਬ ਨੂੰ ਜਹੰਮ ਰੱਬ ਨੇ ਜਹੰਮ ਨੂੰ ਹਰਾਮ ਕੀਤਾ ਓ ਮੇਰੇ ਪੀਰ ਭਾਈਓ ਚਾਦਰ ਮੁਸਤਫਾ ਕੋਲੋਂ ਮੈਂ ਮੰਗ ਲਈਏ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਤਰਲਾ ਕਰਨਾ ਮਿੰਨਤ ਕਰਨਾ ਫਰਿਆਦ ਕਰਨਾ ਵਸੀਅਤ ਤੇ ਨਸੀਹਤ ਕਰਨਾ ਜਿਸਲੇ ਮਰਾਂ ਕਿਸੇ ਹੋਰ ਕਪੜੇ ਦਾ ਨਹੀਂ ਨਬੀ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਕਫਨ ਦੇ ਛੜਿਆ ਜੇ ਮੇਰੇ ਕਬਰ ਦੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਸੌਖੀਆਂ ਹੋ ਜਾਣਗੀਆਂ ਨਬੀ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਮੇਰੇ ਕਬਰ ਦੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਸਾਰ ਹੋ ਜਾਣਗੀਆਂ ਹਜ਼ਰਤ ਇੱਥੇ ਹਦੀਸ ਬੁਖਾਰੀ ਮੁਕੰਮਲ ਹੋ ਗਈ ਹੈ ਇੱਕ ਛੋਟੀ ਜਿਹੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਤੁਸੀਂ ਦਿਓ ਸਿਆਣੇ ਲੋਕੋ ਯਾਰ ਸਹਾਬੀ ਦਾ ਕੀਤਾ ਕਿਦਾ ਸਹਾਬੀ ਦਾ ਸਹਾਬੀ ਦਾ ਕੀਤਾ ਜਿਸ ਕੱਪੜੇ ਨੂੰ ਨਬੀ ਨਾਲ ਨਿਸਬਤ ਹੋ ਜਾਏ ਉਹਨੂੰ ਅੱਗ ਸਾੜ ਦੀ ਉਹਨੂੰ ਅੱਗ ਸਾੜ ਦੀ ਉਹ ਯਾਰ ਜਿਸ ਕੱਪੜੇ ਦੀ ਨਬੀ ਨਾਲ ਨਿਸਬਤ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਤੇ ਅੱਗ ਸਾੜੇ ਨਾ ਤੇ ਜਿਹੜੀ ਜ਼ੁਬਾਨ ਲੱਭਈ ਦਾ ਯਾਰ ਸੁਣ ਲੈ ਤੇ ਨਾਰੇ ਮਾਰੇ ਜਿਸ ਦਿਲ ਵਿੱਚ ਹਜ਼ੂਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਜਿਸ ਦਿਲ ਵਿੱਚ ਨਬੀ ਦਾ ਪਿਆਰ ਹੋਵੇ ਉਹ ਕਿਵੇਂ ਜਨਮ ਲੈ ਸਕਦੀ ਹੈ ਜਿਹੜਾ ਲੱਭਾਈ ਲੱਭਾਈ ਦੇ ਨਾਰੇ ਮਾਰਨ ਵਾਲਾ ਹੋਵੇ ਉਹਦੀ ਜ਼ੁਬਾਨ ਕਿਵੇਂ ਕੋਲੋਂ ਜਹਨਮ ਸੜ ਸਕਦੀ ਹੈ ਨਾ ਆਰਦਰਾ ਕਰਨਾ ਲੱਭਾਈ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਲੱਭਾਈ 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 ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਲੱਭਾਈ
سبحان اللہ یا اللہ انہاں نوں توفیق دے ہن محبت نال سبحان اللہ کہی جان پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازا بخشش منگن والے کارن کھلا رحمت دا دروازہ ہن وی نہ پڑے کوئی تیری اپنی مرضی میں میرا کوئی زور نہیں حضرات توجہ فرمانا قران دا نبی نوں انج منو جویں نبی دے صحابہ منے تے صحابی دا کیدا کی توجہ صحابی دے بر وزن دا نہیں صحابی دا کیدا اے جس کپڑے نال جس کپڑے دی مصطفی نال نسبت ہو جائے اونوں اگ ساڑ دی بولو اونوں اگ ساڑ دی لو سنیو میرا وجدان آندا ہے میری محبت آندی ہے میرا پیار آندا ہے میری عقیدت آندی ہے میری جڑی ہے نا مذہب جڑا ہے اہل سنت عقیدہ ہے اے پیار والا سودا ہے رکھنا ہوے تے رکھ لیو تکیا والا سودا نہیں پیار والا رکھنا ہوے تے ایز یو لائک نہیں رکھنا دستی واپس کرو کل میں سرگو دے جانا میں اوتھے سرگو دے چھڑاں گا اے تکیا والا سودا نہیں پیار والا سودا ہے شاہ جی کہنا کی چاہندے ہو میں کہیا مینوں انج لگدا ہے جی اوے کرو چلو میں مثال دے دینا سیفی صاحب دے گل وچ کپڑا ہوے اوے کو میرے وال تو کر کے ہم سارا منظر سیفی صاحب دے گل وچ ہوے کپڑا انہاں دا کوئی مرید ہوے توجہ ہے تہاڈی سبحان اللہ سر مار کے سر مار کے اچھا مینوں اے نہیں سمجھ اوندی ایڈے تڑی کے دے سر نوں لاندے نے چھتاکی جڑی زبان نہیں لاندے اس بات مینوں ہلے تک سمجھ نہیں آئی ایڈے وڈے سر نوں توں اچھا کردے نے نکی جی زبان نہ چھڑدا رہیا سیفی صاحب دے گلے وچ ہوے صافا انہاں مرید آ کے جناب اپنے گل کا کپڑا مینوں دے چھڑو اے انج کر کے اتارن تے آکھن او لے او پتر آ پھڑ ایمان بھی سلام دل چلے میں دے پیرو مرشد میاں صاحب میرے بڑے پیارے بڑے شفیق بڑی محبت کرنے والی شخصیت میاں محمد رشید صاحب صاحب اللہ انہاں زندگی لمبی دے انہاں دے گلے وچ صافا ہوے اے آکھن میاں صاحب مینوں دے چھڑو او آکھن لو پھڑ آ لے پھڑ کی گل ایمان بھی سلام دل رسی انہاں دی پوئے اڈی ہونی سبحان اللہ جن پیرا پیر دے چھڑے میری محبت آتی ہے صحابی رسول حضور کو نبی کی چادر جسے لائی ہونی نا آن کر کے لائی ہونی ہے سینے نال آن کر کے لائی ہونی سینے نال تے میری محبت آندی ہے صحابی رسول وجد وچ آ گئے ہونے نے کیونکہ امام الانبیاء دی چادر تے میری محبت آندی ہے صحابی رسول ایہو ہی قصیدہ گایا ہونے ایہو ہی اعلان کیتا ہونے او دنیا والیو نبی دا غلام ایہو ہی پرچار کرنا چاہندے ایہو ہی اعلان کرنا چاہندے میری محبت آندی ہے صحابی رسول نے وی ایہو ہی آکھیا ہوے گا نا تن نہ مہینے تے نا سال تے مکڑی نہ دن نہ مہینے تے نہ سال تے مکڑی سارا شیر نہیں ہوندا تے نہ پر مکنی اے اے ذرا محبت مل کے کہہ لے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکڑی او صحابی نبی دی چادر نو سینے دنیا والے میں نبی دا غلام یہ دسنا چاہنا اے آمینا گل حشیر نو اے آمینا گل حشیر نو تیرے لال تے مکے سیفی برادران تے بلال قادری صاحب اے تے ساری اللہ دی امانتا نے انہاں سوچیا جے بولے تے خیانت ہو جانی ہے تسی ذرا میرا ساتھ دے دے جاؤ اے آمینا گل حشیر نو تیرے لال تے مکڑی یہ اے آمینا گل حشیر نو مکھڑی سارے لفظ مل کے کہہ لو حضور دا ذکر ایڈے بھی پکی ہو کے نہ پو میرے نبی دا ذکر اے آمینا گل حشیر نو تیرے لال تے مکھڑی اگے سنو صحابی رسول نبی دی چادر لے کے یہ اعلان کر دیو نے او سفر والے رہن والے نبی دیو نوکرو میں تانوں بھی دسنا چاہنا یہ اعلان
کرنا چاہنا یہ ہوئی منادی کرنا چاہنا جی جی نبی دے غلام کی دسنا چاہتے ہو تے صحابی رسول نے بھی یہ ہوئی آخیا ہوئے گا پانچ سن پڑھائی ہے سرکار تو عالم نو پانچ سن پڑھائی ہے سرکار تو عالم نو او کہندا پھرے سب نو او کہندا پھرے سب نو مکڑی امین گل حشر نو تیرے تھک تو نہیں گئے تھکے تو نہیں تسا کانو تھکنا کئی بندے مینو سمجھ نہیں آتی کئی بندے گھروں بیگم پاک نے وعدہ کرن بیگم تیرے نال میرا وعدہ رہا مولوی پٹ کے مر جائے میں سبحان اللہ نہیں آکھاں گا جنہاں وعدہ کیتا بھائی او دا شری ادھرے او دا شری ادھرے تے دوجے سبحان اللہ کہہ لو سبحان اللہ او مینوں گل یاد آ گئی او ایک بندہ سی نا بادشاہ سی یا جو وی اونے اگر سارے اونے کہا کیڑا کیڑا گھر جو بی بی تو ڈردا ہے جڑا جڑا اپنی بی بی تو ڈردا ہے او چٹا جھنڈا لگا او تے تھلے سارے چلو سارا مجمع چیٹے چلے سارے ایک میرے ورگا آ کر کھلو رہا انہیں کہہ رہے مرد آدمی ہے یہ کوئی نہیں ڈرتا انہیں کہہ تو بی بی کو نہیں ڈرتا آندا بادشاہ سلامت تو میں کرواؤں لگا تھا نا تو میری بی بی آندی تھی جی تو چنڈے تھلے گیا میں تیری لت وڑ چڑھ سبحان اللہ اے سارے چٹے چنڈے تھلے بیٹھے بیٹھے سبحان اللہ کہی جو یار تو حضور دا ذکر ہے نبی پاک دی شان ہے کوئی نہیں ودی نو ڈر کوئی نہیں نبی پاک دی شان محبت سبحان اللہ سبحان اللہ اچھا میں تمہیں پوچھا میں دو حدیث پاک سنا کے پوچھنا تریجی سناوا کہ نہ تو وہ میں اگلی بات دوسری انہوں نے میرے پہلے کہا جی تو سنا نہیں سنا نہیں تو تھوڑی مہربانی ہوں تو سننی پینی ہے پاوے مسرور ہو کے سنو تو پاوے مجبور ہو کے سنو سبحان اللہ تے چہرے میں وینا بابا مجبور بھی کئی نے بابا جی چونڈ چھڈو پچھو لنگر دی کھجو بوہ اونڈی کڑے چکرے پائے ہیں تے سچی گل اے وے سچی گل اے وے کہ افطاری وچ میں بھی کوئی گلاس دودھ سوڈا تے نال جڑا بھی کھجور کھا دی ٹکر میں بھی نہیں کھادا تے بھڑے ہو جے میں روٹی نہ کھا کے انہاں زور پہ لانا تو ماشاءاللہ چنگا نہیں سمجھ آئی مرداں دی زبان کہ سبحان اللہ سبحان اللہ ڈٹ کے کہ سبحان اللہ سبحان اللہ اللہ تیری جوانی نو سلامت رکھے سینے دا تیل لا کے کہ سبحان اللہ جنے والے تک نہیں کہ سبحان اللہ بھی قسم توڑ کے کہ سبحان اللہ سبحان اللہ توجہ ذرا لو حکم دے مطابق آخری دی سے پاک سنانا چاہنا دوسرا الموجمل کبیر للتبرانی جلد نمبر 19 صفحہ نمبر 177 حدیث نمبر 403 سبحان اللہ نہ ہوئے تو میں کھولوں الموجمل کبیر للتبرانی جلد نمبر 7 صفحہ نمبر 197 حدیث نمبر 403 نہ ہوئے تو میں ذمہ دار کی کعب بن زہیر کعب بن زہیر زبیر نہیں زہیر کعب بن زہیر گل بڑی سواد والی ہے ایک کافر سن تے شاعر سن ایک کافر اتو شاعر کافر تے کلا ہی مان نہیں اتو شاعر بھی ہوئے انہاں کرنا کی نبی مصطفیٰ دی رحمت دی شان وچ جڑا ہے انکار کرنا حضور دے خلاف شاعری کرنی نبی پاک دی شان نہ عظمت فضیلت دا انکار کرنا چونکہ کافر سن اچھا ایک دن ابو ذرا پیچھے تے جاؤ جویں میرے کول آئے سی کول پیچھے جاؤ ذرا این جا کے میں بھی انا پہ تو شور بند کروں کعب بن زہیر توجہ سبحان اللہ کافر تے شاعر
حضور دے خلاف شاعری کرنی، نبی پاک دے خلاف لکھنا، حضور دیاں شاناں دا انکار کرنا۔ ایک دن ابو جہل نے چیف ایگزیکٹو باڈی دا اجلاس بلایا، مکے دے بڑے بڑے وڈے تریاں والے کلگیاں والے چوہدری سارے اکٹھے کیتے، تہاڈا رہے تیلا نا سارے اکٹھے ہو گئے، سارے چوہدری اکٹھے ہو گئے۔ ابو جہل پتہ کی ہوندا، اوئے تہاڈا بیڑا کر کے وہ کل ساڈے وچ جمیا پڑیا ہے، آج تک تا نبیاں لوگ تہاڈا دا کلمہ پڑھی جاندے نے، تہانوں وی کوئی فکر ہے؟ تہانوں وی کوئی ٹینشن ہے؟ انہوں نے آکھیا گرو جی کرنا کی ہے؟ انہوں نے آکھیا تہاڈا بیڑا کر کے وہ لوگ تھڑا کرو دا مذہب تے دین قبول کری جاندے نے، تانوں مت پہ دینا نصیحت کر رہا، تسی مکے دے سیانے تنا تے پرے پنچایت وچ بیٹھے لوگ خبردار، اس محمد عربی نے جے ملاقات نہ کریا جی، اس محمد عربی نال کتنے ملاقات نہ کریا جے، تے یاد رکھو اگر حد ساتھی طور تے اتفاقیہ طور تے نہ چاہتے ہویا ملاقات ہو جائے، میری گل پلے بنو، اکھ وچ اکھ نہیں پانی، اے ابو جہل مت پہ دیندا ہے، اودی اکھ وچ اکھ پانی نہیں، بول تے چھڑو، اودی اکھ وچ اکھ پانی نہیں، انہاں آکھیا گرو جی کیوں آندا، تیرا بیڑا کر کے میں سنیا جڑا اودی اکھ وچ اکھ پاندا اودا ہی ہو جاندا ہے، سبحان اللہ، لینا تیار کرو، تیار کرو، حضرت تجھو ذمہ دار کرنا چاہنا، اس میٹنگ وچو، اس میٹنگ وچو کافر جو ہر بھی فیصلہ سنیا، اچھا وہ فیصلہ سن کے نا اس میٹنگ وچوں نکل کے کافراں دی دوجی میٹنگ وچ جا رہے نے، ادھرو کافر جو ہر نکل آئے، ادھرو مدینے دا لڑا آ گیا، سبحان اللہ، خدا دی خدا دی بات، ایٹ دس واٹ آن دی روڈ، تاچو میرے ول، کافر جو ہر نہ چلدا ہویا نبی مصطفیٰ جل رحمت دے چہرے تے نظر گئی نا، ویکھیا ودو ہا دا چہرہ ہے، ولیل دی زلفاں نے ماز آ دے کاجل نے، میرے نبی تھوڑی دیر ٹھہرے، حضور چنگل میں رکے، حضور اگے چلے گئے، کاشان نبوت کابل جو ہے کافران دی دوجی میٹنگ وچ، جس نے دوسری میٹنگ وچ گئے نا تے کافران نے کیا کابل جو ہے، انہاں کہ خیر ہی کابل جو ہے خیر ہے، تیرے چہرے دے تاثرات تیرا ساتھ نہیں پہ دیندے، سبحان اللہ، تیری بے چینی تے بے قراری تیرے چہرے کو نظر پہ ہوندی ہے، یہ اڑی اڑی شرنگت یہ کھلے کھلے سے بیسو، سبحان اللہ، انہاں کہ کابل جو ہے یہ اڑی اڑی شرنگت یہ کھلے کھلے سے گیسو، تیری صبح کہہ رہی ہے تیری شام کا فسانہ، سبحان اللہ، او کی ہویا ہی پڑیاں کیا ویکھیا کیا تیرے چہرے تے گلاں ساڈے نال پیا کر رہے، دھیان تیرے کدھر ہو رہے، کی ہویا ہی تے کابل جو ہے جو جواب دتا او دا ترجمہ کر، سبحان اللہ، اے پڑھیا جے نہ بس سن لو میرے کو پیار نال، کابل جو ہے فرماندے نے کافروں کی پوچھ دیو، انہاں کہا کابل جو ہے ہویا کیا گلاں ساڈے نال کرنے، دھیان تیرا کدھر ہو رہے، ویکھیا کیا بنیا کیا، تے کابل جو ہے کی پے اوندے نے کافروں کی دسا، میں تھانوں اک ماہ مدن، صرف پڑھے لکھے بندے نوں دعوی دینا پیا، اک ماہ مدن گورا اوئے کافروں کی دسا میں کی ویکھیا اے، میرے کو لفظ کوئی نہیں کی بیان کرا، انہیں کہ کچھ نہ کچھ تے بول، سانو دس تے صحیح ویکھیا کیا، تے کابل جو حیران نے کافروں کی بیان کرا، بس اک ماہ مدن گورا سا بدن، اک ماہ مدن گورا سا بدن، نیچی نظریں کل کی خبریں، اوئے کافروں کی دسا میں تھانوں اک ماہ مدن گورا سا بدن، نیچی نظریں کل کی خبریں، وہ دکھا کے پھبر ودوہا واللیل اذا سجا، وہ دکھا کے پھبر اور سنا کے سخر، مورا پھونک گئے سب تن من دن، لبيك لبيك.
ਕਾਫਰੋ ਕੀ ਪੁੱਛਦੇ ਹੋ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਵੇਖਿਆ ਏ ਤੁਹਾਡੇ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਹੀ ਨਹੀਂ ਛੱਡੋ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝਣੀ ਹੋਣੀ ਵੇਲਾ ਗੁਜ਼ਰਦਾ ਗਿਆ ਕਾਫ ਬਿਨ ਜ਼ੁਹੈਰ ਇੱਕ ਦਿਨ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਦਾ ਮਜਮਾ ਲੱਗਾ ਹੋਇਆ ਏ ਹਜ਼ੂਰ ਖਿਤਾਬ ਕਰ ਰਹੇ ਨੇ ਸਹਾਬਾ ਨਬੀ ਦਾ ਖਿਤਾਬ ਸੁਣਦੇ ਨੇ ਪਏ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈਓ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ ਕਾਫ ਬਿਨ ਜ਼ੁਹੈਰ ਚਿਹਰੇ ਤੇ ਚਾਦਰ ਦੀ ਬੁੱਕਲ ਪਾ ਲਈ ਏ ਤਵੱਜੋ ਹੈ ਚਿਹਰੇ ਤੇ ਪਾਈ ਚਾਦਰ ਦੀ ਬੁੱਕਲ ਚਿਹਰਾ ਛੁਪਾ ਕੇ ਨਾ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਦੇ ਮਜਮੇ ਦੇ ਵਿੱਚ ਆ ਕੇ ਬੈਠਾ ਹੁਣ ਚਿਹਰਾ ਛੁਪਾ ਕੇ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਕਰਨਾ ਚਾਹਣਾ ਚਿਹਰਾ ਛੁਪਾ ਕੇ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਦੇ ਮਜਮੇ ਚ ਪਾ ਕੇ ਬਹਿ ਕੇ ਨਾ ਹਜ਼ੂਰ ਖਿਤਾਬ ਕਰਦੇ ਨੇ ਪਏ ਚਿਹਰਾ ਛੁਪਾਏ ਧਿਆਨ ਥੱਲੇ ਵੇ ਹੱਥ ਬੰਨੇ ਸੋਹਣਾ ਤੁਹਾਡਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹੇ ਤੇ ਮਾਫੀ ਲੱਭੇਗੀ ਮੁਸਤਫਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪੁੱਛਣ ਵਾਲਿਆ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰ ਛੱਡੇਗਾ ਕਾਫਰ ਜੋ ਹੈ ਚਿਹਰਾ ਨੰਗਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਚਿਹਰਾ ਵੀ ਛੁਪਾਏ ਧਿਆਨ ਵੀ ਥੱਲੇ ਵੇ ਹੱਥੋਂ ਵੀ ਬੰਨ ਲੈ ਦੂਜਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਜੇ ਸ਼ਾਇਰ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੋਹਣਿਆ ਜੇ ਤੁਹਾਡੇ ਖਿਲਾਫ ਲਿਖਦਾ ਰਿਹਾ ਹੋਵੇ ਤੁਹਾਡੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਤੇ ਅਜ਼ਮਤਾਂ ਤੇ ਫਜ਼ੀਲਤਾਂ ਤੇ ਕਮਾਲਾਤ ਤੇ ਮੌਜੂਦਾਤ ਤੇ ਫਜ਼ਾਇਲ ਤੇ ਖਸਾਇਸ ਤੇ ਨੂਰ ਤੇ ਇਖਤਿਆਰਾਂ ਦੇ ਇਨਕਾਰ ਨਾ ਕਰਿਆ ਹੋਵੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾ ਪੁੱਛਣ ਆ ਰਿਹਾ ਅੱਲਾਹ ਯਾਰ ਦਾ ਸਦਕਾ ਮਾਫ ਕਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪੜਵਾਲ ਮੋਜਮਲ ਕਬੀਰ ਮੈਂ ਵਖੋਨਾ ਕਾਫਰ ਜ਼ਹਿਰ ਫਿਰ ਵੀ ਚਿਹਰਾ ਨੰਗਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਧਿਆਨ ਉਹ ਵੀ ਥੱਲੇ ਵੇ ਚਿਹਰਾ ਉਹ ਵੀ ਛੁਪਾਇਆ ਤੀਜਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੁੜ ਜੇ ਕਾਫਰ ਜ਼ਹਿਰ ਹੋਵੇ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਦਰਿਆ ਰਹਿਮਤ ਜੋਸ਼ ਚ ਆ ਗਿਆ ਫਰਮਾਇਆ ਪੁੱਛਣ ਵਾਲਿਆ ਅੱਲਾ ਯਾਰ ਤੇ ਹੁਸਨੂ ਜਮਾਲ ਦਾ ਸਦਕਾ ਮਾਫ ਕਰੇਗਾ ਹਜ਼ਰਤ ਤੋਂ ਜੋ ਫਰਮਾਨਾ ਪਿਆਨ ਪੇ ਕਰਨਾ ਨਬੀ ਨੂੰ ਇੰਜ ਮੰਨੋ ਜਿਵੇਂ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਮੰਨੇ ਕਾਫਰ ਜ਼ਹਿਰ ਚਿਹਰੇ ਤੋਂ ਚਾਦਰ ਦਾ ਪੱਲਾ ਉਤਾਰਿਆ ਚਿਹਰਾ ਨੰਗਾ ਕੀਤਾ ਹੱਥ ਅੱਗੇ ਵਧਾਇਆ ਸੋਹਣਾ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਿ ਜ਼ਿੰਦਗੀ ਬੇਵਫਾਈ ਕਰ ਜਾਏ ਮੈਨੂੰ ਕਲਮਾ ਪੜਾ ਕੇ ਆਪਣਾ ਗੁਲਾਮ ਬਣਾ ਲੈ ਹਜ਼ੂਰ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਿ ਜ਼ਿੰਦਗੀ ਬੇਵਫਾਈ ਕਰ ਜਾਏ ਮੈਨੂੰ ਕਲਮਾ ਪੜਾ ਕੇ ਆਪਣਾ ਗੁਲਾਮ ਬਣਾਓ ਤਵੱਜੋ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਗੁਲਾਮ ਬਣ ਗਏ ਇੱਥੋਂ ਤੱਕ ਲਾ ਤਤਾਬ ਤੇ ਬੇਸ਼ੁਮਾਰ ਤੁਸਾਂ ਹਦੀਸ ਵਰਗਾ ਉਲਮਾਏ ਕਰਾਮ ਜੋ ਸੁਣੀਆਂ ਨੇ ਕਾਫਰ ਆਇਆ ਕਲਮਾ ਪੜਿਆ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ ਅੱਗੇ ਕੀ ਹੋਇਆ ਹਦੀਸ ਦਾ ਅਗਲਾ ਹਿੱਸਾ ਬਿਆਨ ਕਰਕੇ ਮੈਂ ਗੱਲ ਮੁਕਾ ਲਵਾਂ ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਪੜ ਲਿਆ ਕਲਮਾ ਕਲਮਾ ਪੜੇਗਾ ਤੇ ਸਾਬਾ ਦੇ ਮਜਮੇ ਵਿੱਚ ਕਾਫਰ ਨੂੰ ਹੈਰ ਪੰਜ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਖਲੋਤੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਫਰਮਾ ਬਈ ਠੀਕ ਹੈ ਨਾ ਹੁਣ ਕਲਮਾ ਪੜ ਲਿਆ ਥੱਲੇ ਤਸ਼ੀਰ ਰੱਖੋ ਬਹਿ ਜਾਓ ਹੁਣ ਕਾਫਰ ਨੂੰ ਜਿਹੜੇ ਹੱਥਾਂ 'ਚ ਸਨ ਉਹ ਅੰਜ ਕਰ ਲੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅੰਜ ਕਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਸਲਮ ਪਹਿਲਾਂ ਮੈਂ ਕਾਫਰ ਸਾਂ ਤੇ ਤੁਹਾਡੇ ਖਿਲਾਫ ਲਿਖਦਾ ਸਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਅਜ਼ਮਤਾਂ ਤੁਹਾਡੇ ਕਮਾਲਾਤ ਤੁਹਾਡੇ ਮੌਜੂਜ਼ਾਤ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰਦਾ ਸਾਂ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਹੁਣ ਮੈਂ ਤੇਰਾ ਨੌਕਰ ਬਣ ਗਿਆ ਤੇਰਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਏ ਤੇ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਵਾਂ ਚੁੱਕੇ ਸ਼ਾਇਰ ਪਹਿਲਾਂ ਤੇਰੇ ਖਿਲਾਫ ਲਿਖਦਾ ਸਾਂ ਹੁਣ ਤੇਰੀ ਨਾਤ ਲਿਖ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ ਸੋਹਣਿਆ ਜੇ ਆਖੇ ਤੇ ਤੈਨੂੰ ਸੁਣਾਵਾਂ ਸੋਹਣਿਆ ਜੇ ਤੂੰ ਆਖੇ ਤੇ ਤੈਨੂੰ ਸੁਣਾਵਾਂ ਜੋ ਕਾਫਰ ਸੁਣਾਇਆ ਜੇ ਤੁਸੀਂ ਆਖੋ ਤੇ ਉਹਦਾ ਤਰਜਮਾ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਸੁਣਾਵਾਂ ਕਿਉਂਕਿ ਅਰਬੀ ਇਬਾਰਤ ਮੈਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ ਤੁਸੀਂ ਜਿਹੜਾ ਉਹ ਮਜ਼ਾਜ ਨਾਲ ਬੈਠੇ ਹੀ ਨਹੀਂ ਉਹਦਾ ਤਰਜਮਾ ਆਖੋ ਤੇ ਸੁਣਾ ਦਿਆਂ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਕਿਲਮੀ ਤੋਂ ਜੋ ਫਰਮਾਨਾ ਕਾਫਰ ਜ਼ੁਹੈਰ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਦਾ ਮਜਮਾ ਹਜ਼ੂਰ ਮਿੰਬਰ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਰਹੇ ਉਹ ਸਹਾਬਾ ਦੇ ਮਵੇ ਜੋ ਕਾਫਰ ਜ਼ੁਹੈਰ ਨਬੀ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਦੋਹਾਵਨ ਅੰਜ ਕਰਕੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਕੀ ਬਿਆਨ ਰਹੇ ਇਹ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਇਹ ਮਦੀਨੇ ਦੇ ਲਾੜਿਆ ਖੁਦਾ ਦੀ ਖੁਦਾਈ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਣ ਮੇਰਾ ਵੀ ਇਹੋ ਯਕੀਦਾ ਹੈ ਹੁਣ ਮੇਰਾ ਵੀ ਇਹੋ ਇਮਾਨ ਹੈ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਹਜ਼ੂਰ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕਰਦੇ ਹੋਇਆ ਜਿਹੜਾ ਅਰਬੀ ਕਸੀਦਾ ਲਿਖੇ ਉਹਦਾ ਤਰਜਮਾ ਜ ਕਰ ਲਓ ਕਾਫਰ ਜ਼ੁਹੈਰ ਨੇ ਵੀ ਇਹੋ ਹੀ ਆਖਿਆ ਹੋਵੇਗਾ ਤੂੰ ਹੈ ਐਨੇ ਨੂਰ ਤੇਰਾ ਸਭ ਦਰਾਨਾ ਨੂਰ ਕਾ ਤੂੰ ਹੈ ਐਨੇ ਨੂਰ ਤੇਰਾ ਸਭ ਦਰਾਨਾ ਠਹਿਰੋ ਵੀ ਠਹਿਰੋ ਇਹ ਨੂਰ ਦਾ ਕਸੀਦਾ ਬੱਚੇ ਬੱਚੇ ਨੂੰ ਯਾਦ ਹੈ
جے کوئی آخنا شاہ جی مینوں نہیں آتا جھوٹ بولتا ہے نبی نور تیرا سب کرانا رتا سب کرانا نور کا تیری نسل پاک میں بچا بچا پڑھو پڑھو ذرا محبت تو ہے نور تیرا سب کرانا تو ہے تو ہے تو ہے تو ہے تو ہے تو ہے نور کا تیری نسل پاک میں بچا بچا مسلمان بھائیو بات طویل نہ ہو جائے جس لئے کافر جو ہے میرے نبی دے نور دا قصیدہ پڑھیا اے میرے ول ویکھو تانو کر کے وہاں وا میرے تے تیرے مصطفی جان رحمت حضور دے کدیا تے او چادر او کملی اے جنیاں چشمہ رب دا قران چکدا پیا حضور دے کمل کدیا مبارکاں تے کملی مبارک پڑھو الموجمل کبیر جس لئے کافر جو ہے میرے نبی دا قصیدہ پڑھیا اے حضور دریائے رحمت جوش میں آ گیا میرے نبی خوش ہو گئے حضور نے فرمایا یا رسول اللہ سونے حکم ویکھو میرے ول میرے نبی نے گندے تو چادر اتاری حضور نے ہوا وچ گھمایا ہے فرمایا تاپن زہر نبی دیا ناتا پڑھ کے اللہ نے یار نو خوش کر چھڑی آئی رب دے یار نو راضی کی تائی حضور نے اپنی چادر کافر زہر والے سٹی ہے فرمایا پھڑ کافر زہر نبی دیا ناتا پرندہ سیلا رب دا یار اپنی چادر تینو تحفے وچ عطا کر رہا ہے حضرات تو جو فرمانا نبی پاک نے فرمایا رکا پھر جو ہے اللہ دے محبوب دی ناتا پڑھ کے رب دے یار نو خوش کر چھڑی حضور نے انج کر کے چادر سٹی فرمایا پھاڑا تا پھر جو ہے سبحان اللہ پھڑ مصطفی دی چادر پھڑ مصطفی دی چادر پتہ چلیا جڑا نبی دے بوئے تے آ لے جڑا نبی نو مان لے جے بے ایمان وی آوے نبی ایمان وی دین دے نبی تحفے وی دین دے سبحان اللہ پر شرط دے کوئی آئے تے صحیح سبحان اللہ جے نبی دے بوئے تے آ جائے پھر لوکاں نو نہیں پوچھنا پڑنا مینوں کیوں کڈیا جی سبحان اللہ نہیں سمجھ آئی جدو مصطفی دے بوئے تے آ جائے گا پھر اے پوچھنا نہیں پوے گا مجھے کیوں نکالا مجھے کیوں نکالا پھر او وی آکھے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے نعرہ اودو مارے گا جدو قرآن دی ایت تے عمل کرے گا لوکو وَبِنَ النَّاسِ مَنْ يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ بڑے بڑے اللہ کرنا لے ہونگے ذکر و اذکار صوم و صلاح سارے کچھ لیکن وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ قرآن دے ایمان والے نہیں ہونگے کیوں اونا دے سینے مصطفیٰ دی محبت تو خالی ہونگے ایمان نبی دی محبت آنائے سنیو دعا کرو اللہ حضور دے جوڑے دے صدقہ اسی جیویے تے تامی کملی والے دے ہو کے جے مریے تے تامی مصطفیٰ دے سبحان اللہ
تے سیفی صاحب نے حکم فرمایا کہ وہ شعر تسی اپنے مامو جان نال پڑھنا ہوئی تو باقی سارے بھی انہاں دے سن چلو پھر بھی وہ تسا پڑھنا کوئی نہیں مینوں یقین ہے بلکہ پڑھ لو تو تھوڑی مہربانی ہے جدو نبی پاک دا غلام ہوئے گا حضور دا غلام ہوئے گا یہ انج کہہ لو ملک ممتاز قادری رحمت اللہ تعالی انہاں دے نقشے قدم تے چلن والا ہوئے گا پھر اے ہوئی قصیدے گائے گا اعلی حضرت علی البرکت مجدد دین و ملت کیا خوبصورت ترجمانی کیتی ہوئی ہے جدو نبی دی ختم نبوت دے نبوسے رسالت تے پہرا دین والا ہوئے گا پھر اے ہوئی آکھے گا تیرے نام پہ کروں جا فدا تیرے نام پہ کروں شیر تیرے نام پہ کروں جا فدا تیرے نام پہ کروں جا فدا ایک جان کیا تو جہاں فدا تیرے نام پہ کروں جا اے ملک ممتاز قادری تینوں خیال نہ آیا وقت دے گورنر نو واسنے جہنم پہ کرنا ہے تیرے ماں پیو تیرے بیوی بچے تیرے بہنا پرا تینوں شرابی ڈرنا آیا تے ملک ممتاز قادری دی روح بول دی اے او دنیا دارو خاموش ہو جاؤ عاشق دا بھی ہوئی ایمان تیرے نام پہ کروں جا فدا ایک جان کیا تو جہاں فدا تو جہاں سے بھی نہیں جی برا اے کروں کیا کروڑوں جہاں نہیں تیرے دعا کرو سنیو اسی جیویے تے تاوی کملی والے دے ہو کے اسی مریے تے تاوی مصطفیٰ دے ہو کے اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دردی گدائی نصیب فرمائے حضور دی سچی تے سچی محبت تے غلامی نصیب فرمائے یار زندہ صحبت باقی وما علینا الا